بسم اللہ الرحمن الرحیم۔ مئے گلیں چاروکاں، KCO awareness channel ءِ منی سبسکرائبر ویورز، اچکہ شمارا واجہ کماش گندگ ءَ آیگ ءَ، دومی نیمگ ءَ چی مال مڈی شمارا پس گندگ ءَ آیگ ءَ آیاں۔ اے واجہ لوٹ ہمیش کہ اے نشتہ جو استیں سی پیک ءَ ادا تئی درمیان ءَ دریائے رخشان ءِ پولے استیں، پول ءِ پشتی نیمگ ءَ، دست چپ ءَ دیم کہ گوں اینگو بیتیں گوں گوریچان ءَ تو دیما کنے گوں دست راست ءَ کپی۔ گوں جستیں جیلگوات ءَ کنے گڑا دست چپ ءَ چی گس کپنت۔ واجہ کار ءِ لوٹ ہمیش کہ منی جستیں پساناں کتگ ءِ بیماری لگتگ کہ چنی در جان و گوش خاص کر چہ کتگ ورگ ءَ۔ ما گوں ڈسٹرکٹ ءِ ہما انتظامیہ حیوانات ہاسپٹل ءِ جستیں ڈپٹی ڈائریکٹر صاحب ءَ را و آئی ٹیم ءَ را ہمے ایڈوائس دیاں و ہمے مشورہ دیاں کہ اے واجکار ءَ گوں کم از کم اے ایریا کہ میں ایڈریس شمارا داتاں، شما ہمودا برے اے واجکار ءِ جستیں مسئلہ حل بکنے۔ نو واجہ تو درستاں چہ ساری السلام علیکم واجہ۔ تو واجہ، کیمرہ مین کمو نزدیک ءَ بیا، واجہ را فوکس کن۔ اچھا تو واجہ تئی نام ءَ بگوش۔ منی نام علی احمد۔ تئی نام علی احمد۔ تئی ہاں۔ کسی پولے کرا؟ ہاں، پولے کرا۔ تو چی گورنمنٹ سرکار ءِ کہ ادارہ موجود ہیں ہاسپٹل حیوانات، تو شیشاں چی لوٹ ہے؟ من شیشاں دوا لوٹیں کہ منی پسانی، منی زمین ءَ منی ڈکا بیایں کستیں رش کنن کہ جاگہ کتگ سک منی پس زمین جنت کتگ؟ ہاں، تو زمین پسان اسپرے کرتگاں، ہاں۔ پدا کہ پسانی سر کپن ہاں۔ تے دوبارہ پسان۔ پدا لچاں۔ تو نو ہمیں مقصد کرے کہ مکمل ہما زمین جنت اسپرے کرے۔ مکمل اسپرے کنگ بی۔ چہ بے وڑ نہ منی ساہدار چہ بے وڑ ما امید کنی کہ اما شما وتی انچو کہ جاگہ پلگار و صاف کنن، شرک پیدا بکنن۔ پسانی جستے ما افزائش نسل جستے متاثر ہیں کہ دگہ شرک پیدا بی ہم مزن بی ترا نقصان۔ شما واجہ گپ گوش داشتاں اور ما امید کنی شما ویڈیو شیئر کنے اور ڈپٹی ڈائریکٹر صاحب حیوانات ءِ جستے اکس ہستیں، آرا ما ریکویسٹ کنی کہ واجہ رابطہ بکناں، اے جستے سی پیک ءِ کرا ادھر پولے دریا رخشان سینٹر ءَ، اودا تئی وشتام ہوٹل کپیتے، وشتام ہوٹل ءِ پشتی سائیڈ پشتی، ہاں، پشتی سائیڈ۔ پشت شمے گسن نا۔ واجہ تئی نام دتا، موبائل ءِ گون نا تو نمبر من شمارا داتگ ات۔ امید کنی کہ مرچی منی ویڈیو شمارا پسند بیتی، منتوار شمے واجہ۔